علی پاک جو گھر وچ موجود ہن، فرمائے نے، کیا حسین صرف تیݙا پتر ہے، میݙا کجھ نہیں لڳدا؟ فرمایا، جیکر تساں روزے رکھیسو تاں میں وی تہاݙے نال، میں وی روزے رکھیساں۔ حضرت امام حسن پاک موجود ہن، اماں، بابا، کیا حسین صرف تہاݙا لخت جگر ہے، میݙا بھرا نہیں؟ میں وی تہاݙے نال رل کے روزے رکھیساں۔ حضرت امام حسین پاک جو سݨے، اماں منت میݙی ہووے، تکلیف نال میں ہم، تے تساں روزے کلھے رکھو، میں وی تہاݙے نال روزے رکھیساں۔ جیڑھی گھر دی خادمہ تے کنیز تے نوکرانی ہئی، او وی آکھݨ لڳی ہے، بی بی، تساں میݙے سردار ہیوے، میں تہاݙی غلامہ ہاں، میں تہاݙی خادمہ ہاں، میݙا وی حق بݨدے، کیونکہ مولا حسین میݙے وی تاں سردار ہن پئے، میں وی تہاݙے نال روزے رکھیساں۔ تو ہݨ اے ہستیاں کتنا تھی ڳئن؟ پنج۔ ٻولو۔ آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، سویر تھئی ہے، سویر تھئی ہے۔ بی بی پاک اٹھن، گھر دے وچ کوئی چیز موجود نہ ہئی پکاوݨ دی۔ حضور دے غلامو، بی بی سیݨ اور گھر دے باقی افراد نے پاݨی پیتے، روزے دی نیت فرمائی ہے، روزہ رکھیج ڳئے، ݙوہار گزردی رہ ڳئی ہے۔ جݙاں پیشی the time ہویا ہے، میرے پیر علی فرمیندن، زہرا، میں بازار ویندا پیاں، سودا سلف گھدی آواں، افطاری دی تیاری کرو۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہہ الکریم سرکار ٹر پئے، بازار وچ ونڄ کے ساز و سامان خرید کیتے نے۔ جیں ویلے سامان خرید کیتے نے، گھن کے گھر آئے، میری پاک سیݨ کوں ݙتے نے۔ حضور دے غلامو، جݙاں پاک بی بی تیاری فرماوݨ لڳی ہے، تیاری ہووݨ لڳ ڳئی ہے۔ جݙاں شام تھیوݨ لڳی ہے، ایݙوں سرکار دے غلامو، روزہ افطاری the time ہے، روٹی تیار تھئی ہے، روٹی پکی ہے۔ سرکار دے غلامو، روزہ افطاری the time تھئے، ایݙوں دسترخوان دے اُتے روٹی رکھی ڳئی ہے۔ اوݙوں اللہ بے نیاز فرمائے، جبریل۔ جی مولا رب جلیل۔ اللہ فرمائے، ونڄ اڄ میں نبی دے گھرانے پاک، نبی دی آل دا امتحان گھنݨے۔ یا اللہ، کیا امتحان گھنݨے؟ اللہ فرمائے، ونڄ انسانی شکل بݨا، دروازہ علی تے دستک ݙے۔ حضرت علی المرتضیٰ دے دروازے تے دستک ݙے۔ حضور دے غلامو، جیں ویلے روٹی سامݨے موجود ہے، حضرت علی المرتضیٰ تے آپ دے گھر والے موجود ہن۔ سرکار دے غلامو، جبریل علیہ السلام انسانی شکل بݨا کے آ ڳئے۔ جݙاں انسانی شکل بݨا کے آئے، دروازے تے دستک ݙتی نے۔ حضرت امام حسن پاک دروازے تے آئے۔ میرے پاک نبی سرکار دے غلاماں پچھݨا کیتے نے، جی کیویں آئے؟ آہدن، سوہݨا لجپالا، اساں جناب والا مسکین ہیں، بکھے ݙاڈھے ہیں، روٹی چاہیدی ہے۔ میرے پیر امام حسن پاک گھر واپس آئے۔ توجہ ہے؟ علاج بندہ کرے۔ ساری کیتی کرتائی تے پاݨی چا پیندے۔ خدا تہاکوں چنڳا کرے، عقل دا علاج کرو، عقل کرو، اے ونڄو آرام نال۔ ایݙو رب دا قرآن پڑھیندا پئے، سوہݨا ذکر تھیندا پئے، ساری مخلوق اُݙے ہی ݙیکھݨ پئے ویندی ہے۔ کجھ تاں انسان کوں حیا شرم ہووݨی چاہیدی ہے۔ سبحان اللہ، اچی آواز دے نال آکھو۔ اللہ اکبر۔ میرے پاک نبی الانبیاء دی سوہݨی ذات دے غلامو، توجہ میرے پاسے ہووے۔ سرکار دے غلامو، عرض پیا کرینداں، مولا حسن پاک گھر وچ ہے، علی المرتضیٰ شیر خدا پاک نے پچھݨا کیتے، جی کون ہے؟ بابا دروازے تے مسکین آیا کھڑے، آہدے بکھے ݙاڈھے ہیں، روٹی چاہیدی ہے۔ میرے پیر مولا علی پاک نے جتنا روٹی وی دسترخوان تے موجود ہے، ساری کٹھی کیتی ہے۔ فرمایا، پتر حسن، روٹی چاتی ونڄ، دروازے تے جیڑھا آیا کھڑے، ونڄ اوکوں ݙتی آ، ساݙے کولوں روٹی دی ضرورت انہاں توں زیادہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ روٹی چا کرائیں دروازے تے آ کے جناب والا پیش تے پاݨی دے نال یا کھجوراں دے نال روزہ افطار کیتے نے، اللہ دی ذات دا شکر ادا کیتے نے۔ رات گزر ڳئی ہے، ہک روزہ مکمل تھی ڳئے، جیں ویلے سویر the time تھیا ہے، ݙوجھے روزے رکھݨ دی واری آئی ہے، جݙاں سویر the time ہویا ہے، او سرکار دے غلامو، میری پاک سیݨ اٹھی ہے، گھر دے ٻئے افراد اٹھن، ول جناب والا سحری کیتی نے، جناب پاݨی پی کے روزے دی نیت چا کیتی نے۔ حضور دے غلامو، روزہ رکھ گھدے نے، پوری ݙوہاڑ گزردی رہ ڳئی ہے۔ ول سیݨ زہرا پاک کول جݙاں ساز و سامان مولا علی پاک گھن کے آئے ݙتے نے، آپ روٹی پکائی ہے، او افطاری the time تھئے، جناب والا روزہ کھولݨ the time ہے، دسترخوان تے کھاݨا جو ہے، اللہ بے نیاز فرمائے، جبریل، ونڄ اڄ وی امتحان گھن آ، مولا کیڑھے رنگ نال ونڄاں؟ اللہ فرمائے، ونڄ دروازہ علی تے، جے پچھن کون ہیوے، توں آکھیں یتیم ہے، روٹی چاہیدی ہے، بکھ لڳی ہوئی ہے۔ میرے پیر علی دے دروازے تے آئے، دستک ݙتی نے، حضرت امام حسن پاک ول دروازے تے آئے، فرمایا، جی کیویں آئے ہو؟ قبلہ یتیم ہے، روٹی چاہیدی ہے۔ میرے پیر امام حسن پاک گھر ڳئے، بابا اڄ ول دروازے تے سائل آیا کھڑے، آہدے یتیم ہے، روٹی چاہیدی ہے۔ میرے پیر علی فرمائے، پتر حسن، جلدی کر روٹی چا، ونڄ کے پیش کر کے آ، ساݙے کولوں زیادہ روٹی دی ضرورت انہاں کوں ہے۔ ݙوجھے ݙینہہ وی روٹی پیش کر۔ آپ جناب والا پاݨی پی کرائیں، جناب والا کھجور دے نال روزہ افطار کیتے نے، ݙو روزے تھی ڳئے۔ ہݨ رات گزری ہے، جیں ویلے تریجھا روزہ رکھیا ڳئے، سحری تھی ڳئی ہے، نیت تھی ڳئی ہے روزے دی، وقت گزردا رہ ڳئے۔ تریجھے روزے والی ݙوہاڑ ول وی ہوں ترتیب نال مولا علی پاک ڳئے۔ سرکار دے غلامو، ڳئے ساز و سامان گھن کے آئے، جݙاں افطاری the time تھئے، ول دسترخوان لڳے، روٹی آئی ہے۔ حضور دے غلامو، ول جناب اللہ فرمائے، جبریل، جلدی کر ونڄ، اڄ وی ازماوݨے۔ مولا اڄ کیا ونڄ کے آکھاں؟ فرمایا، اڄ ونڄ کے آکھیں، اساں قیدی ہیں، اساں قیدی ہیں، بکھے ݙاڈھے ہیں، روٹی چاہیدی ہے، روٹی ݙیوو۔ میرے پیر علی دے دروازے تے جناب والا دستک ملی ہے۔ مولا حسن پاک ول دروازے تے آئے۔ سرکار دے غلامو، پچھݨا کیتے نے، جی کیویں آئے ہو، کون ہو؟ آہدن لجپالا، اساں قیدی ہیں، مسافر وی ہیں، قیدی وی ہیں، مہربانی فرماؤ، روٹی چاہیدی ہے، بکھ لڳی ہوئی ہے۔ آئے گھر واپس، بابے علی کوں آہدن، بابا، اڄ دروازے تے مسافر آیا کھڑے، او آہدے اساں قیدی ہیں، بکھے ہیں، روٹی چاہیدی ہے۔ میرے پیر علی فرمائے، ونڄو چا ونڄو، ونڄو چا ونڄو، انہاں کوں پیش کر کے آؤ۔ تریجھے ݙینہہ روٹی پیش کیتی نے، جیں ویلے روٹی پیش کیتی نے، اللہ بے نیاز نے تے آیت مبارکہ ایں گھرانے دے حق وچ نازل فرمائی ہے۔ کیڑھی آیت؟ رب دا قرآن آہدا ہے، فرمایا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سݨ کے جنہاں ہاں بھردا پیا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور فرمایا، او اللہ دی محبت وچ مسکین، یتیم تے قیدیاں کوں کھاݨے کھویندے ہن۔ سبحان اللہ۔ اے او گھرانہ ہے جناب والا، اللہ دی محبت وچ جنہاں جناب والا مسکین، جناب یتیم، قیدیاں کوں کھاݨا پیش کیتے نے۔ اللہ اکبر، میرے پاک نبی دے غلامو۔ ہݨ جݙاں سرکار دی بارگاہ وچ مولا علی المرتضیٰ آئے، سوہݨے نبی فرمائے، علی، تیکوں پتہ ہے جیڑھا ترائے ݙینہہ مسلسل تہاݙے در تے بھیس وٹا کے آندا رہ ڳئے، بھیس بدل کے آندا رہ ڳئے، کون ہے؟ سوہݨا اللہ تے اللہ دے رسول بہتر ڄاݨدن۔ میرے پاک نبی فرمائے، جبریل امین آہی، اللہ دے حکم دے نال او تہاکوں تہاکوں ازماوݨ واسطے تہاݙے در تے ویس وٹا وٹا کے آندا رہ ڳئے۔ حکم خداوندی ہے، رب تہاکوں ازماوݨا ہا، تساں ازمائش دے اندر پورے ول ڳئے ہو۔ حضور دے غلامو، ایں واسطے عاشق دی قلم اٹھی ہے، نبی دی محبت دے اندر، ایں پاک گھرانے دی عظمت۔ قبلہ بھائی محمد اقبال خان صاحب سرکار علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ایں گھرانے دی محبت وچ عاشق نے قلم چاتی ہے، کیا دے کہ سیداں دا احسان نہ بھلسی، او سیداں دا احسان نہ بھلسی، پاک علی ایمان اساݙا، پاک علی ایمان اساݙا، مومناں کوں ایمان نہ بھلسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ غدیر خم دے موقع تے میرے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام، 18 ذوالحجہ آئی، سرکار نے مولا علی المرتضیٰ دا ہتھ مبارک پکڑے، ایویں اپݨا ہتھ مبارک حضور نے علی پاک دے ہتھ وچ ہتھ رکھے تے حضور نے کیا اعلان فرمایا؟ فرمایا، من کنت مولاه فهذا علي مولاه، یعنی جیندا جیندا میں سردار، اوندا علی سردار۔ عاشق نے او منظر پیش کیتے، کیا دے؟ خم تے کھڑ تے پاک نبی نے، خم تے کھڑ تے پاک نبی نے، ݙو جڳ دے سلطان سخی نے، ݙو جڳ دے سلطان سخی نے، کیتا جو اعلان نہ بھلسی۔ او سیداں دا احسان نہ بھلسی، سیداں دا احسان نہ بھلسی، پاک علی ایمان اساݙا، پاک صدیق ایمان اساݙا، پاک عمر وی ایمان اساݙا، پاک عثمان وی ایمان اساݙا، پاک علی ایمان اساݙا، حضور دے سارے صحابہ ایمان اساݙا، مومناں کوں ایمان نہ بھلسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ ترکڑیاں چا کے عظمت تولݨ ساݙے کول تاں اے کم تھیندا نہیں نا۔ اساں تاں سارے دی عظمت دے الحمدللہ منݨ والے ہیں، صحابہ دے وی نوکر، نبی دی آل دے وی۔ سبحان اللہ، نوکر۔ ہاں، سبحان۔ کیونکہ الحمدللہ ساݙا ایمان تے عقیدہ ہے، حضور دے غلامو، ساݙا عقیدہ تے ایمان ہے۔ اللہ اکبر۔ جیویں جیویں کہیں کوں رب شان ݙتے، ساݙا حق ہے انہاں کوں منو، تسلیم کرو، قبول۔